بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. أحبتي في الله، السلام عليكم ورحمة الله وبركاته. وأهند در ربي قد قالني هاجه خنقيا الرانتنا هالا أما إرت والهرد فنخنا ربين نوف مجيس سجنتان قيا الرانتنا جتشتوك جتش جبابا أمو إن شاء الله تعالى بؤا قد الدنيا في آخرة نفقبو إن شاء الله تعالى وليادة شفنا سنيس كلمة قرتي دوبا لا حول ولا قوة إلا بالله تجت دوبا. وبلين آخرة كلمات دوبا كلمة قرتي دوبا الدنيا آخرتيس akka atiin kun ilmi namaa gargaarsaa waan takkallee godhatu hin dandeenye toltuu dalaguu takkaa'uu hamtuu irraa fagaatu humna keetiin mala keetiin kan akkan dandeenye mirkaneessiti jechuu. Hiikkaa isii haa laallu dura. Laa hawla humni naaf hin taane, walaa quwwa dandeettiinis naaf humninis naaf hin taane, dandeettiin naan taane humni naan taane illaa billaa rabbii achitti rabbiin malee jechuu. Wanni takkalleen humna keenyaan takkaa'uu mala keenyaan waan nuti godhuu dandeenyuu miti addunyaa fi akhiratti illee. Tanaaf duwamee dacha tana rabbiin subhaanahu wa ta'aalaa wayita dubbatu suuratul kahf keessatti aayata 46 gubbarratti maal jedha? Almaalu walbanuuna ziinatu alxayaati addunyaa walbaaqiyaatu الصaalixaatu khayrun cinda rabbika thawaaban wa khayrun amalaa. Horiin ilmoon faaya addunyaa tanaati jaa rabbiin subhaanahu wa ta'aala. Faaya addunyaa tanaa, bareedina addunyaa tanaa, addunyaa tam addunyaa dhumattuu taate. والباقيات الصالحة أمو واني قرتي قارين هفتو تاتسن إسين سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله. واني هفتو تندوبا تقبري تشلين آخرتي اتفيدمو اتقلت أرقتو اتجنة أرقتو دوبا. وبلا ينكيا جتشتن رسول ربي عليه الصلاة والسلام صحابوت إسا خيسا نمشني في وسيا دامي دوبا نمشني أولي نماو عبد الله بن قيس، أبي موسى العشري يجو، أبي هريرة، معاذ بن جبل، أبو ذر الغفاري، إسان دبلتي يجورا ورنمشني أولي في رسول ربي عليه الصلاة والسلام كلماتنا دام يجو. مال نقرسي سوى كلمات كلمة جبدو تاتي أكا قرتي دوبا نمني اتفيدمو نمني قرتي اتهاجمو تهو قرسي سيجو. مال جي رسول ربي عليه الصلاة والسلام خنرى حديث ما قرتي دوبا عبد الله بن قيس تكاو قرتي أبي موسى العشعري خم بيك كم صحابتي قرتي بيك كما إيسا قرتي دوبا حديث قرتي بخاري في مسلم قباسا دوبنا. مالجي رسول ربي قياتو كونان جي فقال لي قياتو كونان جي رسول ربي يا عبد الله بن قيس أبي موسى العشعري يجرا كسب بيك كما ما كان يسمى عبد الله بن قيس. قلت لبيك يا رسول الله جلاء وقت دبير كما ربي سجل أواد جين. قال ألا أدلك على كلمة من كنز من كنوز الجنة. دلبي وانغرتي دوب جنتا تاتيرا سيفن همو جين إن ينجا رسول ربي عليه الصلاة والسلام عبد الله بن قيس نجا غرتي أبي موسى العشرين دلبي دلبوان كنزي ربط آية غرتي دوبا. Rabxaa maallaqaa, rabxaa dahabaa, rabxaa gartee duba qabeenya gurguddaa qaalii gartee duba kanzi jechuun qabeenya tokko, qabeenya guddaa, qabeenya qaalii jechuu gartee duba. Dilbii jennaan afaan Oromootti beekamu. Si himuu jeen gartee dilbiiwwan jannatarraa katee subhaanallah. Yeroo kana jee قلت بلى يا رسول الله فداك أبي وأمي هذا في أبانك يا فداك هابان يا إرجم ربنا هدا أديسنا همي جانين دوبان. يروسن جي رسول ربي عليه الصلاة والسلام لا حول ولا قوة إلا بالله. أكنا قلتي لا حول دنديتين نفنتان يجو ولا قوة همنس نفنتان إلا بالله ربي ملك قلتي دوبا جيرون تينيا jireenyi keenya yaanni keenya wanni hundinuu amriin teenya nuti gartee dandeeytii godhatuu gartee godhatu dhabuu hin qabnu humna godhatuu dhabuu hin qabnu illaa billaa yoo Allah yoo gargaarsa kee yoo taate malee yaa rabbii kiyya jechuu duuba tana jee gartee duuba tana dilbiin dilbeewwan jannatarraa taate duuba ahibbatii fillah laalaame subhaanallah waan ajaa'ibaati duuba na'am. دوبا أكستي صحابة قرتي دوبا عبد الله بن قيس قف أصو هنتهين جتشي جتشتنا قرتي دوبا دلبي جنتاتنا إن أصحابه تيودي كاتنا مشني قلني رسول ربي عليه الصلاة والسلام رامي يجو. أحبتي في الله لا حول ولا قوة إلا معناها هي كان سيقرتي لا تحول عن معصية الله إلا بعصمة الله. نمني توكو معصية دلقرة إف دوركو إف إيغو هندنده إن يوتاتي ملي الله نيو إيسا قرتيدو وقرقاري ملي ولا قوة على طاعة الله إلا بعون الله. نمني توكو أما اللي غرغارس ربيتي ملي نمني توكو عبادة اللي يقولوا هندن دوبا أكنا دوبا هي كانتم. إن رسول ربي عليه الصلاة والسلام إسنندن وكبيتا قافة قرتي دوبا إسراء معراج قافة قرتي دوبا سمي تربن مكرة هجا بيت المقدس بيت المقدس الرا هجا قرتي سمي تربان بهني ربي برجا هنتي رسول ربي عليه الصلاة والسلام قاف سنوان أرجن كيسا نبي الله إبراهيم وجه والأرك الرسول ربي صلوات ربي وسلامه عليه. وفي مسند إمام أحمد في رحلة إسراء أيضا أن إبراهيم مال جين نبي الله إبراهيم بلينا أخيرا جتشتن جتشلافتو متي جتشتون جتش قرتي دوبا نمني أستائي جنة خيستي اتجارتو جنة خيستي اتجارتي دوبا ايرو رابتو منين جارتو قرتي دوبا نبي الله إبراهيم قافة قرتي دوبا رسول ربي عليه الصلاة والسلام والبهنسن نبي إبراهيم وجولت دفن مال جي رسول ربي عليه الصلاة والسلام نبي إبراهيم قال لرسول الله صلى الله عليه وسلم يا محمد جئن سلامتا إرك أرئي نبي إبراهيم رسول ربي الله عليه الصلاة والسلام أمة خيت اللي سلامتا تناجيس جئيني أما اللي مر أمتك يا رسول ربي عليه الصلاة والسلام إرجما ربي تنجي قرتي دوبا إرجما ربي تمال جئن أمة خي أججي أن يكثروا غراس الجنة هاكه الدميسن وان نمني قرتي دوبا itti firii dhaabbatu jechuu firii itti dhaabbata bu'uura gartee asaasa waan facaafatan gartee akka facaafatan himii fi waan namni jannata kana keessa facaafatu inumaa gartee duuba riwaayaa biraa keessatti maal jee gartee duuba jannanni tun jechiin isii bareeddu qaycaan jee gartee yaani gartee jechii walqixa taate jechii gartee duuba waa takka illee irra hin jirre Tagartee duba bareedduu taate facaafatuuf jaarratuuf waa hundaafuu gartee duba walqixa taate dachiin jannataa akkasiitii haa facaafatanii haa dhaabbatanii itti naa himi jee duuba maal jeen rasuuli rabbii alayhi salaatu wassalaam فإن تربتها طيبة وأرضها واسعة akkana jee laal jechiin isii bareeddu gartee biyyeen isii bareeddu dachiin isii ballo. فقال رسول الله صلى الله عليه وسلم لإبراهيم نبي إبراهيم قرتي عليه وعلى نبينا أفضل الصلاة والسلام وما واني قرتي دوبا اتلابة سن تفجأة سن مالي جي إقافة رسول ربي عليه الصلاة والسلام قال لا حول ولا قوة إلا بالله رواه ابن ماجه ابن حبان في صحيحه. لا لي دوبا لا حول ولا قوة إلا بالله. تناف دوبا بلينكية haga jirru jechuudha. Insha Allah nuti hundinuu jiruu addunyaa tana gubbarratti osoo jirru laa hawla walaa quwwata illaa billaa haa heddummeessuun gartee duba dhaamsa keenya waan nu dhageeffattaniif hedduu isin galatoomsana. Jazaakumullahu khayran. Assalaamu alaikum warahmatullahi wabarakaatuh.